اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم السلام عليڪم learning with N M S ۾ توهان کي ڀليڪار چئون ٿا جيئن ته اسانجو اڄ جو ٽاپڪ آهي تشبيهه لفظ آهي تشبيهه تشبيهه جي معنيٰ آهي ٻن مختلف شين يا جنسن جي پاڻ ۾ ڀيٽ ڪرڻ تشبيهه سنڌي جو لفظ آهي ۽ عربي ۾ متا متشابهه چئبو آهي مطلب هڪ جهڙائپ سو اڄ هن جي پنهنجو ٽاپڪ آهي هاڻي تشبيهه ٻن مختلف شين يا جنسن جي پاڻ ۾ ڀيٽ ڪرڻ ٻن مختلف شين يا جنسن جي وچ ۾ خاص ڳالهه جيئن پاڻ ۾ ڀيٽ ڪرڻ ۽ ان ٻنهي ۾ هڪ جهڙائي ڏيکارڻ کي تشبيهه چئبو آهي ٺيڪ آ مثال جمال شينهن جهڙو آهي هاڻي جيڪو جمال آ اهو شينهن ناهي ڇو هو ته انسان آ ٺيڪ آ پر شينهن انسان ناهي اهو جانور آ هيء جمال جي بهادري جيڪي آ اها شينهن جهڙي ڏيکاري ٿو جملي ۾ ته جمال شينهن جهڙو آهي مطلب هن جي بهادري هن جي طاقت اها شينهن جهڙي آ سو ان جي ڪري جهڙائپ ڏيکارڻ کي تشبيهه چئبو آهي. جنهن شيء سان ڀيٽ ڪجي ان کي مشبه به چئبو آهي. ٺيڪ آهي جنهن شيء سان ڀيٽ ڪجي ان کي مشبه به چئبو آهي ۽ جنهن کي ڀيٽ ڏجي ان کي مشبه چئبو آهي. ٺيڪ آ مثال طور جنهن کي ڀيٽ ڏيون ٿا پاڻ ڀيٽ ڪنهن کي ٿا ڏيون جمال کي ڪنهن سان ڀيٽ ڪرايون ٿا شينهن کي هاڻي چوان هيء پين هيء پين هيء پين هن پين جهڙي آهي ته ظاهري آ هن پين کي هن پين سان ڀيٽ ڏيون ٿا ته هن کي مشبه به چئبو هن کي مشبيهه مشبه چئبو. ٺيڪ آ اهي به مطلب هڪڙا سوال توهان کان پڇي سگهن ٿا مثال طور تشبيهه ۾ ڪنهن کي ڀيٽ ڏجي ته ان کي ڇا چئبو آ ۽ جنهن سان ڀيٽ ڪرائجي ان کي به ڇا چئبو آ سو مشبه به مشبه ٻئي لفظ توهان ياد ڪري ڇڏيو چئبو آهي مٿين جملي ۾ مٿين جملي ۾ شينهن کي شينهن سان ڀيٽ ڪئي وئي آهي مطلب شينهن سان ڀيٽ ڪئي وئي آهي تنهن ڪري شينهن مشبه به آهي ۽ جمال کي ڀيٽ ڏني وئي آهي تنهن ڪري جمال مشبه آهي. مشبه به ۽ مشبه ۾ ڪو گڻ اوگڻ هڪ جهڙو هوندو آهي ان هڪ جهڙي گڻ ۽ اوگڻ کي صفت کي وجه تشبيهه چئبو آهي. ٺيڪ آ مٿين جملي ۾ بهادري کي وجه تشبيهه بڻايو ويو آ مطلب هڪڙي وجه ڏني وئي آ ٺيڪ آ ان کي چئبو آ تشبيهه ڏيکاري ڏيکاريندڙ لفظن کي حرف تشبيهه چئبو آهي مٿين جملي ۾ جهڙو حرف تشبيهه آهي مون جيئن توهان کي چيو هاڻي هتي جملو آهي جمال شينهن جهڙو آهي هاڻي جيڪو جمال آ اهو آ مشبه به ڇا جي ڪري جمال کي ڀيٽ ڏيون ٿا ڪنهن سان ڏيون سان هن هن جي ڀيٽ ڏني وئي آهي شينهن جي ته شينهن ڇا آهي مشبه آهي جهڙو هاڻي جهڙو جيڪو لفظ آهي اهو تشبيهه ۾ اچي ٿو ٺيڪ آهي هاڻي ٽي لفظ هن جملي ۾ پاڻ کي ظاهري مطلب سمجهڻا آهن جيڪي تشبيهه جي لحاظ کان علم بيان جي لحاظ کان جمال شينهن جهڙو ٺيڪ آهي هاڻي ان ٽنهي ۾ فرق ڇا آهي جمال ڇا آهي جمال آهي مشبه به شينهن آهي مشبه ۽ جهڙو لفظ آهي تشبيهه. هاڻي ائين ئي کڻي چئجي منهنجو ڀاء احمد چنڊ جهڙو آهي. هاڻي منهنجو ڀاء جيڪو آهي احمد اهو آهي مشبه به. ٺيڪ آهي مون لکيو ڪونهي پر هڪڙي هيء توهان کي ايگزامپل ڏيان ٿو. ۽ جيڪو چنڊ آهي اهو ڇا آهي اهو آهي مشبه ۽ جيڪو جهڙو لفظ استعمال مون ڪيو اهو آهي تشبيهه. جيئن متشابهه عربي لفظ هوندو آهي. توهان مدرسي ۾ پڙهيا هوندؤ توهان ٻڌو هوندو متشابهه عربي لفظ آهي متشابهه معنيٰ هڪ جهڙائپ ڏيکاريندڙ لفظ کي متشابهه چئبو آهي جيئن ڪمپيئر ڪبو آهي انگلش ۾ ڪمپيئر هڪ ٻئي هڪ ٻئي هڪ کي ٻئي سان ڪمپيئر ڪرڻ ان جهڙو بڻائڻ ته ان کي تشبيهه چئبو آهي اميد آهي توهان کي منهنجي ڳالهه بلڪل سمجهه ۾ اچي وئي هوندي وڌيڪ ڪا پريشاني هجي ته اسانجو نمبر واٽسپ گروپ ۽ پيج به فيسبڪ تي ڏنل آهي ۽ يوٽيوب چينل به آهي ته ان کي وڌ وڌ کان وڌ شيئر به ڪيو ۽ سبسڪرائب ڪيو thank you very much.